گوش تران مراغش مهمان حيال وهبر آهني وتي جنديگنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چارو کو گوشتارو کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتی پر نوشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و برکنگ موقع و اثراتی دنت گدان ٹی وی اتران مراگش چارو کن میں پر مہرین سلام سر باتاں شرمندہ ہر جگہ ہر کجایت شاتو گل باتت انچو کہ میں لفظاں کے سر گپ کنا یا لفظاں کے تہرانی سر گپ کنا گوڑا ما گندن کے بازیں تہر ہستاں خاص کر کے ما رجاں کے سر گنداں کہ دنیا یا ای پڑے تہا بازیں ٹرانسلیشن یا بازیں رجاں کی یکی لفظاں کا چی دومی لفظاں کا آورتا اور لفظاں کی رجاں کاری یک مزن امپورٹنٹ یک ارزش تی گشند کے داری اسی ارزش تے بنیادی وجہ نہیں تھا سببہ نہیں تھا یک کہ ہمیشہ کہ یک راج دومی راج زندمانہ آئی تبا آئی لفظاں کا سرپد بھی تو آئی سپر کن تو وتی لفظاں کے تہا کاری تو تی مردمانہ آگاہی و سرپدی داں بلے میں چاہ رہا کہ بلوچی لفظاں کے تہا رجاں کاری یا کہ صحیح رجاں کاری کجا سربوتا آیا لفظاں کی رجاں کاری ہما سنگ و پارسنگ یا شاہم کے ہستاں یا کہ میں ٹیکنیک کے ہستاں آ بلوچی لفظاں رجاں کاراں یا کہ بلوچی لفظاں کے تا آئین اسرا عمل یا کار کرتا یا ان اور میں جست کنگ لوٹاں کہ آیا بلوچی لفظاں کے رجاں کاری سائنٹیفک حوالیا یا کہ رجاں کاری یا تکنیک کے حوالیا انی کجا سربوتا اور کجا روگ آئیں یہ بابت ہمارا سرپدی دا میں مروچی کے میں مہمان ہیں میں تران مراگش مہمان مروچی کے میں دیدگی سنگت میں مہروان دوست وجہ رحیم مہر صاحب کے بلوچستان یونیورسٹی پروفیسر ہیں اور ایک جوان مہروان استاد ہیں اور آئی ہمیں پڑے سر کار کرتا کہ کس صحیح لفظاں کے رجاں کاری سر اور پٹو پول سر بازیں کاراں اور نوشتہ ہاں مروچی میں جست کا نا آئی رہا کہ بازیں چیزاں کہ میں چاروں کو وجدارو کا نا چاہیے چیز سرپدی بزوراں میں نتوار وجہ رحیم صاحب شما آہتی مرچی میں دیوانہ سلامتی بات پشما بولے وجہ انچو کہ مگا پاتا کہ دنیا تا لفظاں کے رجاں کاری سر باز کار بوتا انچوش کہ بندہ تا چارن کہ شبائی بلا شبگر تا روچ مرچیا یہ دیگا زبان انیتا سکا باز کار کرتا گوڑا بلوچی تہا رجاں کاری ہے ہمیں ربیت چون ہے کدی چ بندات بوتا اور ہنو کجا سریں جی مہربانی وجہ کہ تو وتی اتران مجلس سے کہا مارا گدان مجلس سے کہا کہ اس کے مارا مسیح اٹھاتا ہو اشرف داتا ہو گپو خبرے کہ اس کے موداتا سلامتی بلوچی زبان تہا وادی کے ما رجاکاری ربیت پوجدر ہو تاریخ بابتا چمشاک دیں گڑا اشیے بنشون کے اس کے مارا قوانی زمانہ کا دستکپن تھے اما زمانہ کا کہ وادے انگریز ایک اتحاد ہے تو دستگپ تھے وتی سیاسی و معاشی مقاصدانی واسطہ ادے زبان ہو راج ہو ایشانی تب و نفسیات سرا کارم امداد کنن تھی تا گڑا آدھے کارانی پجی گا ادے قوم کستے زبان و لفظان کے پجی گا وتی اما کے مذہبی عوامل استا یا وتی مذہبہ را ادے مردمانی سرا انڈکٹ کرنے کے واسطہ کستے وتی مذہبی کتابانا یہ زبان آنی تہا رجینے کے کارا بندات کرن تھے یہ درگتا مگندے کہ اما کے عیسائی مشنری استا بلوچستان دو مزنے زبان جیسا کہ بلوچی اور براوی زبانہ وتی مذہبی کتابانا رجینگے کردہ بندات کننتے یہ اما بنداتی رجان کا کہ ما گندے کے بلوچیہ بتگا پدیشی پت کردہ ما گندے کہ ما ڈاڈرا مکتبہ درکانی نام سرا یک بنشتی کائنگ بھی تو ہمیں اسی بنیادی مقصد یہ بیت کہ ہمیں عیسائی مشنریانی کار پدانا گیرودار کرنے کے واسطہ
یا کنچی بنجلی بیوی کے آہانی مذہب ادا اثر رسوک رنگا مبی بلکہ چوش کے ادے نشتگیں راج کستے ان تعلق ان سیادی گوں مذہب اسلامہ بھی سمجھ کا مذہب اسلام کستے ٹیکسٹانا وتی زبان تا رجینک بھی سمجھ کا ہمیں مگندے ہمیں کے ہمیں کوئی زمانہ کو جامت ہمیشہ کے اولی سرشاں ہمیں کار کا کرتن اجدہ صدو کستے اشتاد و نو یا کستے اشتاد و ہشت یہ زمانہ کا جی جی مکتبہ درکانی کے دونش تیر کنک بھی ہو پدا ماگندے کے یہ مکتب کستے ہیں اسے چیر دستیا بعضیں کتاب رجینہ گو چاپ کنک بھی ماگندے کے اولی رندہ قرآن پاک کے بلوچی رجانک ہم ہمیں مکتبہ چیر دستیا مولانا حضور بخش جتوہی کے اس میں شرک انتے ہیں وہ رنگا درستی تے پتو پولے استے راستی ردا نواد ایک اچھا قصاصا بلوچی کتاب کے سرجنک بھی و امیرنگا صدانی کا اچھا براوی و دیگے زبانانی تاہم رجینگے کرد دیمہ روتے ہیں یہ بندات ہیں اچھا منتی گپ ہمیں کم نوکین تو معلومات دے گا میشن کم میں جو تفصیل کم چ پرائمری اندازہ کہ میں بعض اسٹوڈنٹ فل اسکالر نہیں یا ماسٹر اسٹوڈنٹ نہیں ہمیش کا جو پرائمری لیول ہے نا تو ہمیں ایک اولی کتاب فہنو تو شکایت ہے کہ قرآن مجید ایشن رجانکاری کرتا گوڑا ایش کے اے اولی کتاب رجانکاری ایک خیر محمد ندویز کرتا اے نہیں اسی چپیسر بوتا جی نا خیر محمد ندوی و بعض رندے کے سہے اولی کے بلوچی قرآن پاک کے رجینک بیتا مولانا حضور بخش جتوئی کرتا او آچا لاہور آچے پبلش بیتا مکتبہ درکانی نے مگا چاپ بیتا ہما بلوچی ہم سنا جی ایک کہتے ہیں سینزدہ صدو بیستو سہ ہجری اشیارہ کہتے او ہیں گوشنتے سینزدہ بیستو سہ ہجریہ کہتے ہیں چاپ بوتا بیتا کو دیمات کے ساس نوزدہ صدو دو نوزدہ صدو ہفت کنفرم شاید ماما ملے نوزدہ صدو ہفت کہتے ہیں اشیارہ گوشنتے کے نوزدہ صدو ہفتہ اولی رندہ قرآن پاک کہتے ہیں پبلش بیتا وامی رنگا مولانا حضور بخش جتوہی حضور پاک کے حیاتی سرا یا یہ زندہ سرا ہم دیگا بازیں کتاب کے اسے چاپ کرتے گا یہ سیرت سرا چاپ کرتے گا نماز سرشونہ کے اسے بازی کتاب رجان کرتے گا اسی امرائیہ فقہ و حدیث ہم دیگا بازیں کتاب اسی یو کا مولانا حضور بخش جتوئی نبیتا بلکہ دیگے ہم یہ زمانہ گا مولوی حسد بودتا گا کہ آہاں بلوچی تہا رجین گے کردارہ دیمہ ورتا ہے ماں گوشت کریں کہ اما کے تو بندہ تو اسی ردو میں قصہ ہے جستا کرنے گئے تھے بڑا بنداتی دروشوں میں ہمیشہ کے مارارا مکتبہ درکانیہ گندک کہاں جی بلے جی یک چیزی یہ کہ مکتبہ درکانیہ بعضیں کتاب چندے مردمانی گورا ہوا استا محفوظ ہیں بلے بعض پاریزک نبوتگا پدا یہ سلسلہ دیما روان کا یا کسان کے گے پہ ہم مارا گندگا کہ وادی کے نوزدہ صدو پنجاہ دہک کا کراچیا تاک و ماتاکا نی چاپ و شنگی ہے سلسلہ کے بنا بھی بڑا باقاعدہ ہے رجانکاری ہے دروشم مارارا چا امودا چی گندگا کہاں وادی مولانا کیرمان ندوی سروکیا چا کراچیا ماتا کومان کے 1955 یکا پبلش بھی بڑا یہ چونکہ لفظان کی تاکہ بھی اسی تہا وساچیں تکلیق بجی گا رجانکاری کردارہ ہم دے مبارک بیتے ہیں اور یہ رنگا مگندے کہ اما کے اولی میں گرا رجان کے آزمان کے رجان کے کہ واجہ عین سواد امیری میکسن گورکی ہے پشومانے جنے آدمارہ کستے ہیں پشومانے زالبولا کستے رجان کنتے ہیں 1952 چوشی مگندے کہ میں گرا باقاعدہ لفظان کی رجانکاری ہے یک درچے کستے ہیں چا ماتاک اوما ناچے کستے ہیں بنا بھی اور بنداتی زمانے کے میں اندگاہ ہم بازیں نوشتہ کار چوش کے واجہ اکبر بارک زئی واجہ مراد ساحر واجہ نسیم دشتی واجہ عبداللہ جان جمال دینی واجہ شیر محمد مری وہ دیکھا انچے بازیں کیسے سر ہستا کہ بلوچی لفظان کے نوکن لفظان کے بنداتا یعنی ان کے وساچیں ساچشتی سپرارہ دیم روی دے گے جوت کننتے ہیں تا دومی نیمگا آگوں آسن دلگوشیا رجانکاری کردارہ ہم دیم روی دے گے جوت کننتے
वादे 1956 चक्राचिया छे माताक बलूची के शेंग भी गुड़ा चुशके माताक बलूची वाजा अब्दुल वाहिद आज़ाद जमालदीनी ये शोकारिया शेंग भी गुड़ा ये गिश्तरिन मर्दम के अस्तबा ये चा तरक्की पसंद नजरिया या लेका है किस्ते मनोगरे मर्दम बा पमश का ईशान भी तबो मैल हम किस्ते हमें लफ्जान की रुझान नेमगा बीतेंगो गुड़ा मगिंदे के ये जमाने का अर्च के रजाकारी किरदे भी या अर्च आजमानक के रजेनक भी ता आजमानक हम तचका च अमे नजरिया या अमे ले कहा बंदोगे नविस्तकारानी बा आतुरी किससे रूसी नविस्तकार बेबा या उर्दू नविस्तकार बेबा या किससे सिंधी या देगा जुबानानी नविस्तकार बेबा तो चूशी अमा सिलसिला के मैं गोरा चुश के मजहबी रजाकारिया चे बलूचिया रजेने के किर्च बिंदात भी पदा माता कोमान और माता बलूची पदा वादे के दा चे नूकिन दौर और उलस्से के शंकारी बिना भी गोड़ा ए ट्रेंड आ रहा ए रुझान आ रहा आसिन दिलगुशिया गो बलूच नविस्तकार किस्ते देम रवि दयंत Nu to taicho ke pieces hame hishi sara matara joskana ke ama technique छिया रजाकारिये अच्छा रजा योका गो लफ्जां का बंदोग हैं इज्म ओनरी नहीं बल्कि ये तवा में इल्म जानशाना शागिर्द करते हैं अमा कौम राज के यहाँ जानशी इल्मी लफ्जां की शागिर्दी दो रबीदगी सतह दीमरवी कुर्ता पदमंतगे राज अमाहानी पदगिरी कनाना वती जुबान वती लफ्जान वती फ़िक्र जेड़ाग और वती किस्ते इंदगा मामला ताना अमाहानी अमकच कनगे वास्ता आहानी पदगिरी कनानन मर्ची रजाकारी दुनिया है यक अर्जिश्ती हैं बिस्तारी हैं किस्ते इज़्मो ओनरी सूरता जानगो पज्जारिक भी हर कौमे के दीमरवी है एक गाम एक किस्ते सिलसिला आवार बैग लूटी उड़ा अल्लामिंत के रेजाकारी ने मगा गेशा चे गेश दिलगोश दे गए दनिंगता चो बाकायदा हैं राहु राबन गिशे न गुआ नबुतगा भले चंदे तकनीक और चंदे केस्ते राहबंद अस्ता के रेजाकारी किरदारा अधीमा बरगा पा कारमर्ज कनक बनते चुशके मगिंदे के रेजाकारी है चंदे तहारा मागुशे के जानशी रेजान लफ्जां की रेजान और ताकारी रेजान नुजायरें के जानशी रेजांग सरजमा वो एकेडमिक रेजांग का बंदोगे अमा इल्म जानश के एकेडमी द्रोशुमा के इसने देमात के गां या एकेडमिक द्रोशुमा देमात के गां चोश के साइंस फलसफा नफ्सियात या दिगा अमी रंगे किस्ते इमरानियात या दिगा फील्ड के अस्ता ई रंगे रेजांकारियारा जानशी किस्ते रेजांग गुशनते और लफ्जां की रेजांग का चुश के माशमा जाने कि लफ्जां के तहा फिक्शन हम कहते हैं शायरी हम कहते हैं अमीरंगा किस्ते दिगा ये बार किस्ते आवार बनते हैं ताकारी मीडिया किस्ते रेजांग के ऐता किस्ते प्रिंट मीडिया हम हंसते और किस्ते इंदगा मीडिया हम हंसतंगो ताकारी रेजांग के तो का किस्ते कहानते गो इशारी वास्ता सह जताही किस्ते तकनीक कारमर्ज कनक भी यक्के लफ्ज पर लफ्जी किस्ते तकनीकें यक्के आज़ाद रेजांग के तकनीकें और यक्के साचिश्ती रेजांग के तकनीकें एक में सरा कुछ कहते हैं कि जानशी रेजांग के चुशके जानशी रेजांग के बुनियादी कार हमेश भी के यक जुबानी तहा देमा तगें जान तो सरपदियारा दूमी जुबान तहा बदल का या किससे रजी नहीं और जानश गिश्तर किस्ते बेस कंते वती इल्मी गालबंद और इस्लाहातानी सरा पमश के गिश्तर के जानशी रेजांग के लफ्ज पर लफ्ज रेजांग के कोमक का कनक भी पची के आइए तहा सरजमा यक रजांकारे ई जोदा कंते के यक चीज़ी बाबता अमा जान तो सरपदी के यक जुबानी तहा देमा आता ता अमा रंगा आरा वती जुबान तहा बदल बिका या किससे बेरजी भी पमश का एदा रजांकार बाउंड भी पाबंद किस्ते दिखते हैं आज वता चे गेश या कम कनगे
آیتا طاقت و توان کے استے نبیتے ہیں البتہ یہ کہ لفظاں کی رجان کے تہا چشکے لفظاں تانا زان تو سرپدی نام نے آئیے تہا لفظاں کے تہا دیگا بعض ہم چیز اوار کپنتے ہیں انسان تخیل ہستے ہیں انسان اندری صحیح مارش تو جذبہ ہستا زبان لغوی امرائیہ مجازی معنی کار مرضی کے استے اونر ہستے ہیں پمش کا لفظاں کی رجانکار ایو لفظ پر لفظی رجانکار وہ سرجم کو نکنتے ہیں پمش کا آزاد رجانکا چے ہم کمک زیری اگاں یا رجانکاری کے آئیے تہا ساچشتی بودشت دیش بھی کے وقت ساچشتکاری بھی گڑا یک رجانکیا را ساچشتی رنگا ہم کیستے رجانکوت کنتے رحیم صاحب مطلب ہمیں اس تک نا کہ گوڑا یک رجانکار یارا کجام زبان چارک بھی وتی زبان سرا یا کہ بعض نوچوں کی مطلب ہے کہ بعض نوشتکار ہیں کہ رجانکار ہیں انگریزی رجانک بوتگاں پداتگاں اردو پدنو میں مردم یا مکہ رجانک کر گئے یا کہ وشی کہ یارا کجام زبانانی سرا عبور یا دسترس بھی دو زبانانی سرا یا کہ وتی یکی سرا اور دومی شکے کجام زبان پچاری انگریزی بوتگین اردو بوتگاں آیا اردو والا بچاری رجانک کرت کان گوڑا مانا یا مسنگو پارسنگا نسر آور بوت کان رجانک جی میں گورا کہ اے رجانک کے کردیں ایک گیشتر سورس لینگویج اچھے آئے گا نہیں مثلا میں گورا اگر رشین رجانک بوتا جرمن بوتا فرانسیسی بوتا یا کستے اسپینش بوتا یا انگریزی بوتا بنگالی ہندی یا کستے فارسی بوتا گیشتر کستے میں گورا سورس لینگویج اچھے نیتگاں بلکہ دومی اور سورس سہیلی لینگویج زبان تو ہمارا کجام ہمارا گوشک ہے اولی رہا اولی زبان ظاہر سورس لینگویج گوشک بھی سورس لینگویج چوشکے میں گورا سورس لینگویج زانوگر باس کم بوتگاں میں گورا بندہ تو بچا رشیا نہ بوتا بلے رشیا نے آزمان کا کس سے میں گورا زانوگر نہ بوتگاں وہ مرچی ہم نیستے رشیا نے تانا میں گورا مگندن کے یک مردمی کے آیا تچکا چا رشیا نہ رجان کرتا پیز اسن آبادی ہیں کہ آیا ٹالسٹائی کستے گدار آجی مراد ہم کسے رجان کرتا اور شولو کو پہ دگے آزمانہ کم رجین تگا او دگا ہم لاتے رجانک تچکا چا روسی زبانہ کرتا ہے امی رنگ دوبی زبان میں گورا پارسی ہے پارسیا چے بنداتی زمانہ کا چوشکے میں مردم چا پارسی زبانہ آشنائی مردم بوتگا واجہ گوس بخش صابرہ تچکا چا پارسیا رجانک کرتا ہے او انو نوکے زمانے کا میں گورا میں کہ روکپتی بلوچستان ہے میں گیستری مردم استان تچکا چا پارسی زبانہ یا سورس لینگویجا رجینے گے کردہ دیما برگا ہاں ادھر گتا میں دو چار گپ ہمیں روکپتی میں بلوچستان بابتا جنگ لوٹنگو انو کے استے میں گورا من سرپد باں کہ بلوچیا ہمیں کہ رجان کے کردے تی سوالے نے میں پتا کہا ہاں بلے چشکے انو تسلسلہ گو یہ نقطہ میں ذہن آئے گا ہاں جشیا ما گو پراؤ گو اشکنو کا شیئر کرنے لوٹاں کہ انو من ذاتی صورتہ کے منی مطالعہ یا منی کے نگاہ کستے ہما رجان کے گوزگاں ہاں ما شتریں رجان کنو کستے چا روکپتی بلوچستانہ چے منارا گندک پیدا گئیں چوشکے دا میں گرانو یک ورنا ہے محمد امیری ہیں محمد امیریہ کستے باز ہیمیں کستے رجان کرتا تہارما آئیے یک گدارے انو آئیے کستے رجان کرتا علی مرادی نامی امودہ میں روکپتی بلوچستان بلوچ نوشتہ کارے بلے فارسی زبان تہا نوشتہ کنے گئے آئیے گدار آرہ رجان کرتے گئے باز کم یہ رنگیں دھروور کستے ادا بلوچستان یا یہ سرجمے بلوچستان تاریخ تہا یہ رنگے رجان کے مثال دستگ ہمیں رنگا آئیے دیکھا ہم کستے رجان کرتا واجہ بات پائے کستے انو یک کتابیں رچن کتابیں چابوتا کلیدر کسے نام سرا کسے چابوتا محمود دولت آبادی ہے گئے محمود دولت آبادی دیکھے کسے بابا سبحان ہے کسے آہم کسے میں محمد امیریہ کرتا یا شاعری حوالہ ہاں چی کسے مگندے علی بشت دشتیاری ہے انو چار یا پنچ ہیں کستے ہیں پارسی شاعرانی جدید شاعرانی کستے رجان کے دیما آتا تا سورس لینگویجا چی کہ رجینے گئے یک جوانتر روایت ہے کہ انو بلوچی رواج گفتا ہمیشہ کے چا روکپتی بلوچستانہ چے دیما آئے گئے وعودہ دیگا ہم کستے باز ورناک کار کنگا ہاں چشکے طارق حسین
ہوتے آیا ہم باز ایمی کار کرتا و دیگا ہرچی کے نیا نام منی زینا نیا آئے گا ہاں بلے یک رجینے کے حوالہ ہاچی یا رجان کی حوالہ ہاچی کہ یک جوانی ٹرینڈ ہے یک محلی کستے مری زمانے گا لوکتری بلوچی لفظان کی تاہ کستیاں دیما آئے گئے یا آمودہ روکبتی بلوچستان یا ایرانی بلوچستان آچے دیما آئے گئے آ کے تئی سوالہ آئشت کے میں گرہ رجینے کے کرد مگندیں کے دومی یا سیمی زبانے پارستہ چے کستے دیما آیانے میں مردمہ روسی آزمانہ کم رجینتگا جرمن ہم رجینتگا یا کستے اسپینش ہو دیگا زبانانی ہم مرچی باندہ لاطینی امریکہ بازیں کستے ہیں گدار و ناول ہم کستے رجینک بے گئے ہاں میں گرہ گیشتر اردو اے وسیلہ گا چھے کستے رجینک بے گا ہاں چوشیا یک زبانیہ وادی رجینک نوشتہ کنک بھی جرمن یا کستے ہیں اسپینش یا روسی زبان تا آئیے چھے انگریزیہ کے انگریزیہ چھے پدا سفر کرانا اردوہ کے پدا اردوہ چھے کستے ہیں وادی بلوچیہ کے کول ناگمانے گا یہ میانا راہا کستے آئیے شیرک کستے رچنتے اما تام و اما چش و اما شرکنی کے اما اصل زبان تہا بھی اما محاورہ یا کستے اما درشاندات کے اما اصل زبان تہا اما نوشتکار بھی آ چناہا کستے پشت نکتیتے بلے میں مردم چوش کے سورس لینگویج ہاں گیستر واقف نبوتگا یا مرچی باندہ کستے میں چندے مردم چوش کے تئی دعویٰ کستے در ملکہ نشتگا بعض جرمنہ نشتا بعض دیگا یورپی ملکانی تاہا کستے نشتگا ای اگا جوت بکننتے او ہمیں سلسلہ ہر دیما ببرا تا بگندے ہما اصل ٹیکسٹ ہما کے تام و شرکنی ہے ہما کستے سرجم دروشمی میں گورا بیتے ہیں بلے میں گورا گیشتر کستے اگا ماں بکپا سے بچارے ماں چارتا میں گورا گیشتر کستے رجینے کے کرد اردو یا زیادہ انگریزی وسیلہ گا چھے سفر کستے دیم روی کرتا مان چارت لہتے ہیں رجان کے بوتگاں اشان تم چارن کے مطلب ایڈیمز کے بوتگاں اشانہ وتی وڑا مانا کرتگاں سینٹنسانا مطلب کپ کپ کرتگاں اور ہما لفظانی مانا کہ فرض کے انگریزی آیا داتگاں مطلب او دا کتاب تا کہ اور ہم بکولتے یہ سورس لینگویج ہیں او دا مطلب ہمیں الفاظ پازیٹیو اور سینس آئیں بلے اکے رجان بوتا یا رجتا بلوچی تا وہ تو نیگیٹیو سینس سے پیش داری تھے نو اے تو چیو شے ہم لفظی رجانکاریاں کنگانتش یا کہ ہم میرے نوشتکارنا یا رجانکارنا وتی زبان سرا دسترس نے بچہ رجینے کے تو کا پرشت پروش یا کستے ریدانہ پروشک یہ عیب نہیں بلکہ ہر زبان ہوتی مزاجی بھی اور ہر نوشتکار ہم کستے ہوتی درشاندابی بھی بعض نوشتکار استن کے یقین ردا پیراگرافی تہا بیان کرنے گیا ہے تو سکت بھی یقین سائے تو کا سرجمی کسی بلائیں پیراگرافی کسی بیان کرنے کی اور زبان بگندے تہا انچو سکت ہم اصلی بھی کہ آئیے تہا یہ رنگا بیان کرنے گے یا ہمار نوشتکار جندے اسلوب تہا کستے ایک خاصیت بیوان کے سرجمی پیراگرافی تہا یک ردے کستے بیان بکنتے بلے رجینے کے تو کا وعدے کے یک نوشتکاری یا رجانکاری کستے آیت پروشی تحپروش کستے کنتے تا یہ عیب نہیں بلکہ عیب چی ہے بشیں کہ یلادے گے تکنیک اشیں کہ اما کے نزوریں رجانکار باز کستے مثلا سعادت حسن منٹو تو بزی سعادت حسن منٹو اگا کستے شیما کرشن چندرا گون دیم پا دیم بکنے کرشن چندر اصلو بشیں کہ آئیے گورا وضاحت سک باز ہے آیا کسانے گپیتا جزیات نگاری انچوکا وتی گپار انچو پرا و شاگان کنت کستے بیان کنتے گو توامی کستے جزیاتا گو وتی گپارا دیما با بلے سعادت حسن منٹو گورا اختصار ہا بلاہیں ندارگیارا بلاہیں کستے گپیارا بلاہیں احساس و پیلنگیارا ونڈ گریاگو کتم میں لفظانی تو کا کستے بیان کنتے نو وادی کے یک رجانکار سعادت حسن منٹو رجینگا کستے نندی گوڑا سعادت حسن منٹو ہمیں اختصار اونرا را کستے وتی گرفتا آرت کت مکا یہ اسلوبا را کستے سرجمے رنگیا وتی کنٹرولا آرت کت مکنتے گوڑا گیشتر یلادے گے تکنیکا وہ کارگی اور آئیے بازیں کستے لفظیات آئیے کستے بازیں احساس اور آئیے بازیں فیلنگا نہ کستے یلادن کے ایدہ چوش بھی کہ ہما شدت تو ہما تاثر یا ہما زورا گو کے نوشتکارا وتی گپا را وتی حیالا را وتی احساس و فیلنگا را کستے بیان کرتا
atkanat Amiga तो गोशा गए थे कि अभी अल्फाजाना या वती वड़ा रजीनग इशिता गुंजाइश हस्ते या क्या इशरारत करत का मैं इशनी गोशा गया था मनी कर मन चाह रहा था कि एक दो मिसाल मनी कर ये मन चुना या कि डॉक्टर बीजनी है डॉक्टर बीजनी किताब हमें के 1984 के जार जो इसी करता इसी तो बाज़ चीज़ मन इस तक के अल्फाजाना दिगा माना दाता फर्ज का हैंडसम फीचर आ रहा कुछ तो मुझे तक इन देम ना Nu avshi ke amar translate jumla ishi ke jumla ishi with the heavy black monster and ruggedly handsome feature मतलब आवशी के गोती दराज और स्याहें बरो तो मुझे तगिन देमा और दगे एक मिसाल इशी के आमी गप्पा के हैंगआउट है कुछ गए हैंगआउट है मतलब दरंजे वो नहीं मतलब वदार करने ना किताबें तो ओरिजिनल तांचुश कुछ गए और एवढे बाज चीज मध्ये दिसतं का की वती वडा पदा जोरतं ते दाद साहब फर्ज का दाद साहब किताब है हमें के शायरी अजमेर सरा रस्तु है इसी सरन उर्दू वाला कुछ है उर्दू में ट्रांसलेट करता कि वो ख्यालात अपनी जगह मबजूल कर रहा था दाद साहब कुछ है कि वती यानी ख्यालाना वती ने मगर जप्पग आया जप्पग दिग फॉर्मेशन नेगेटिव सेंसर होते हैं और मबजूल कराना मतलब दिलगोश गर कनग ये बड़ी चीज़ें कि हंसता है ईशानी बारे कमो सरपति बते ये कुछ हम बुनियाद मतलब ये बड़ा ज़रूर अबूत है बिच बाज बरा में रजाकार वाकी कहते हैं बदल लफ्जानी गिचेना कहते लत कब तक तो विषय के अंग्रेजी भी या कहते उर्दू भी या देगा जुबान भी ये अल्लमी के अमा लफ्जा रजाकार कहते पो भी आइए माना हो आइए कहते बेजानता बेजान और वादे के या निवेशतकार आरारा कहते या टेक्सटी तहा कहते कारमर्स करते हैं थोड़ा आउदा कुजाम सेंसा कहते कारमर्स कनेक्ट बैग हैं पर्ची के बाज बारा ये बड़ा भी के यक लफ्जे ये लुगुई माना बेगंदे देगा बेबान भले वादे के यक टेक्सटी तहा कहते या इर्गेजक भी आवार कनेक्ट भी गुड़ा टेक्स्ट ता आइए माना मबा के ये लस कहते लुगुई या बिजांत बलदी कहते ये माना एदा रजाकारानी वास्ता अल्लमी के जवानी कहते बदल लफ्ज शुआजत कुत बेकना मा वक्त वादी के कार करता कासी वड़िया के सही लफ्जान के शोना कहते मा कार करता आजमाना का ना कहते मा रजंतगी चारता या कहते मावती रजंतगी कहते गिदारा ना चारता तो ये है मा कहते बाज निविष्टाकारानी वरदिस्ता कहते इश्ताबकारी बेगंदे कैसे सौबूत करते हैं हालांकि अगर यक जवानी रजाकारी भी या ये कैसे वोकेबलरी कैसे अगर मजबूत भी या कैसे अगर ये बेगंदे अमा साहता अमा लफ्ज़ कैसे बदल लफ्ज़ आ रहा कैसे ये जैना कैसे नए थे और की बजात वालदा चे कैसे को मकजूद करते हैं भले अगर यक कैसे जवानी मसलन मानू तरारा में मोहम्मद अमीरी कैसे मिसाल रह गए ताकि ये तहारमा कैसे रजेन तक गुड़ा मा वंतगा आरारावती किसी ओपिनियना चे सरपत को तगा के मा ये रंगे किसी बाज है में इम्पोर्टेंट किसके चाहिए वंता तो बाज मेहनत करता गुड़ा ये मैंने पूछता कि ये अपतरंदा मा किसते करोत का वो पदा किसते निविष्टा करता नु यक मर्दमे के इंचो मेहनत का होती चाहिए सरा रजाकारी सरा गुड़ा अल्लामा किसते आवादी के रजाकारी सरा मेहनत का द्राही किसी बदल लफ्जाना महावरगाना शुआज़ कोशिश का अनि जुबानानी तो का महावरक बाज अर्जिश्ती किसते बिस्तारी दारन तेगो नि यक रजाकारी के वादे के सोर्स लैंग्वेज महावरगा मजा आरा सरपद में भी तो गुड़ा बिजा के आ जुबान अमा साचिस्ता की वती जुबान तहा रजीनगा है आइए किसते बेड़ा गर करते आइए सत्यानाश करते आइए अमा के माना और अमा मफहूम है कहते ए चरंगा आइए जुबान तात के ना बल्कि ना ताना आ जुबान आगू ना इंसाफी का बल्कि वती जुबान आगू हम ना इंसाफी करते समझ का यक्के वा रजाकारा पर हजदरी है के मेहनत बका इश्ताब मका मसलन यक चीजें रजेन ते यक्किन दस्ता किसते रजेन ते साता बेगिंदे बाज लफ्ज किसते पशकप भले आइए इश्ताबकारी आ रहा रचाप को देमा आरते चूशी करने के बदला अकबरे दोबरा सहबरा पदा बिचारी थे आर हल्लमा एक्कर की बलाई के आइए वती टारगेट लैंग्वेज के आइए वती बलूची जुबान है आइए तहा किसते इंचो वसता आइए ता इंचो शागानी हस्ते आइए तो इंचो लफ्जगंज किसते आइए लफ्ज अंबार इंचो किसते मजन है के उदा अल्लाह मारा ये मतबादन रसीद थे और दूमी एश के
मैगुरा हम किससे चूश नहीं कि मुहावरा कम बिमा या बलूची जुबान किससे मुहावरे के रदा किससे इडियम से रदा किससे निजोरी जुबानी भी भले एदा हम किससे आ रहा कम दिलगोशा गो अमा मुहावरे के बदल किससे शुवाज कपी अमुक मुहावरे के या तुरी अंग्रेजिया भी या तुरी किससे उर्दू भी आइए किससे बदल तरारा दस्त कपीते मैं गुरा बाज रजान कारा चुशके मागा चंदे नाम वगैरह ना इंसाफी बिकते हैं स्पेशली किससे मा नाम गिरे मदे यदा आमदा किस्ते मैगुरा कर्नला कस कागद नविश्ता नका बाज गो जेबाई किस्ते नविश्ता कोता गिबिया गार्शिया मार्केज किस्ते गिदारे अमेरंगा मैगुरा बरका बलोच के आइया किस्ते अर्नेस्ट मेंगो है पीर मर्द सावड़े नाम सरा किस्ते रजांग कुर्ता बाज मेहनता गो बाज खूबसूरतिया गो किस्ते रजांग कुर्तगे वजह किस्ते डॉक्टर फजल काले का बाज बलूची ता किस्ते अर्जिश्ती रजांग कुर्ता शरफ शादा हम बाज एहमे कार कुर्ता बाज आइए निजूरी हम मस्तंगो वाजा बीजन सबा किस्ते मर्ची बांदा लचंदे मैगोरा किस्ते प्रोफेशनल रजांकार किस्ते पैदा बीतेगा हैं तो डॉक्टर बीजनेमा नामा गिफ्ट कने किस्ते शरफ शादे नामा गिफ्ट कने स्पेशली डॉक्टर फजल काले के नामा गिफ्ट कने वजह यार दादे किस्ते नामा गिफ्ट कने मर्ची बांदा पैदा हामद के हम एक कील्डा किस्ते आता चुशके ईरानी बलूचिस्तान में नामा गिर गए थे यानी कि मैगोरा निजूरी हम अस्ता बाज निजूरी अस्ता चंदे मर्दमा वांचु पादत का किस्ते रजान कुर्ता नहीं तो कलील जबरान है किस्ते रजेंतगे मवाद है एक जगह बिका ताजारा ची गेश्तर ताक दे में या किताबी किस्ते जोड़बित करते गो भले आयन तो का सुतमंदी चीज चुका जवानी चीज चुका बिगंदे किस्ते चंदे बेबा सादत असन मंटुए वड़े किस्से इक्रिगे बलाए उर्दू किस्से राइटर है इक्रिगे बलाए आजमान कारे आइए है में शाकार किस्से दलिंगे तो मैगोरा रजेनक नबीतगा आइए रीजन इस बीता कि एमी शाकारानी रजेने के वास्ता ये असलूब व अंदाज व ये बयान सर दजरस किससे शाकारे या किससे रजानकारी आ रहा नसीब भी थे भले चोशम नहीं किससे मैगुरा रजेने नबीता रजेने के केर देवश होता निजूरी हम मस्ता भले चंदी किससे मैगुरा का दिलगुशिया गुंगिश्ते दिलगुशिया को कार भी तबलूचिया रजेने के केर जवाने रंगिया देमरवी पुतका जी अम्मी गप्पन के तो गोशगा ईशान इता दो जंजाल दे मार गए मनी यकी वशे के हमा फर्स्ट हमा के फर्स्ट सोर्स हैं कि हमारी किताब नविश्ता करता है या कि मंटो हैं हर कसें तो ये रजाकार हमारी लेवल वग लूटी हम मंटो फिक्र और ख्यालात सरपत बुग लूटा हमा नूंगड़ शरण रजाकारी कुर्त का दूंगी पता जीड़ा एदा पात कहते हैं कि बलूची लफ्जां के तहा तो अगर रजां चूँकि मैं चूँकि किस्सा ही रजां के सर गप्पा हैं कुड़ा इसी था पॉलिटिकल सियासत हों कहते हैं इसी तरह मतलब फ़लसफ़ा हों कहते हैं इसी तरह मेडिकल हों कहते हैं गुड़ा मैं के रहा तनी इसी तक पॉलिटिकल साइंस है या कि मेडिकल है या कि नफ्सियात है या कि हर चीज़ के ईदगा हंसता ईशानी टर्म और ईशानी अच्छे अल्फाज हंसता कि आप मा तर्जुमा नहीं इस्ता मैं कर बलूचिया नु ए दोवें जंजालानी ईशा ए कुजाम हद तक ईशा फेस करने गए और चे हद तक गुड़ा इंसाफ कुर्त का या फिर रजाकार आव लसानियात कार है ना आ चीज़ानी दूमी कार नु रजाकार हम अल्फाज जन नरा सांगुड़ा आयद अच्छी बेका दो जो स्तासला तई दो है में वजाहत तलबें के सिंह जो स्तंगी शुवार के से लोटन थे औली जो सेशन चुश के मतलब गो के तो लफ्जां के किस्से गप्पा करें और लफ्जां किस्से दुरंगा किस्से देमा कहते हैं वो यक्केशिं के जानिशी च मुरादशिं के नकदी है तो यक्के किस्से पटपोले हम पटपोली नविश्तां कम रजेने किस्से बनते हैं दुमी साचिश्ती तो के अंचो सादत असन मंटूए मिसाला दे गए थे यानी कि सही लफ्जां के रजां के वो दुमी किस्से शायरी रजां के माँ ये दो इनानी हवाला चे चंद गप किस्से जनक लोटा अव्वल वैशन के वादे के माँ गुस्से के यक साचिस्कारी है आजमाकारी है या गिदार नवीसी है किस्से तो वादे के गिदारा या आजमाना का किस्से रजेन है बुरा किस्से तरह चीज़ानी कयालदारी कनक लूटी मनी आयला दुर्शांश के अवली चीजें यक निविष्टकारी असलूब है हर निविष्टकार वती जुताएं असलूब भी आवती असलूबा गो जाना गो पज्जारक भी ये किस्ते लफ्जंबार भी या ये लफ्जानी किस्ते रेदोबंद भी या ये किस्ते किरदार साजी भी या ये अर्ची के आवती साचिस्ते ताहा किस्ते देमाकारी आवती असलूब जोर बुनियाद सरा किस्ते कारी तेगो तो रजांकार वस्ता दुर्शांश अवली किस्ते नुक्ता हमेशिंत के वादे के एक साचिश थी आजमान की बीबी या किस्ते गिदारी बीबी आइए रजेने का कि निंदी गुड़ा अमा साचिस्तकारे असलू बारा किस्ते होती निगाह बिका मसलन कृष्ण चंदर किस्ते दिगेरंगिया रजेनक बीत का सादत असन मंटू दिगेरंगिया रजेनक बीत का ये सवाल इस पैदा भी के
آیا یک وادی کے رجانکاری وادی کے رجینگا نندی گڑا امر آئیو وتی جندے ام اسلوبی بیبیگو آوتی جندے اسلوب تہا کہتے ہیں آرارا کہتے ہیں برجینی یا کہتے ہیں یک ساچستے ہمارنگا کسی تکلیق بیتا سیم ہمارنگا کسی دومی زبانہ آرارا منتقل بکا یا ای تا کمی گیشی ہم بیاری تو منی آیالا جوانتر کہتے ہیں ہمیشین کہ یک رجانکاری یک کیو آئی اسلوب ایالداری بکا دومی کہتے ہیں آئیے کہتے ہیں ہما معنی ہاں معنی و کہتے بزانتا ہما احساس و ہما فیلنگ یا کہتے ہیں یا ہما چاگردی لسانی یا کہتے آئیے تہذیبی کہتے ہما پوشدر استا آہانی ہم کہتے ایالداری بکا فرض بکا یا کریکٹری وادی کہتے ہیں چرچا کہتے رو گئے ما آرارا زگران یا مبرا چرچا رو گئے ما آرارا بائدی کہتے چرچا ببرا چرچا ببرا یا کہتے یک نام میگورا کہتے اگا کہتے یک نام اماہانی تہذیب مطابق ہے آنا ہمارا کہتے ہمارنگ باللہ یک درچ کے کہتے ہماؤد درچ کے ما آرارا کہتے ہیں وتی درچ کہتے مکنک جوہد ہمیں کنک بھی بلے البتہ ایدہ لاتی گنجائش ہستا کہ لاتی جاگا ہاں بگندے کہتے تو گوشے کہ ایک رچو کو روان کہتے بھی منی کہتے زبان آگو ہمدد بھی پورا لاتی آسراتی بگندے تو وتی زبان اور وتی کہتے زبان رعایت نسبت تو خود کنے گو بلے علمیہ کہتے تو اما اسلوبا اما معنیٰ اما احساس یا اما فیلنگ یا کہتے اما کریکٹرانی کہتے نفسیاتی اما حوامل کہتے یا کہ سیتا بیان کنک بیتگا آہانی بائدیں کہتے ہیں ایالداری کنک بیتیں گو اور دومی تی جو استشت کے ظاہر میں گرا تی دومی جو استا زانشی حوالہ چی اصلہ تو کنک لوٹ گئے تھے کہ میں گرا سائنسی رجان کیا کہتے فلسفہ یا نفسیات یا کہتے اندگا علم و زانش استا آہانی کہتے نوعیت چھونے لیکن تی سوال کہتے من یہ ہمیں وڑا بھی گا تو وضاحت کنی ہے جی جی ماں میں کچھ کہتا ہے کہ فرض کم باہا ایدی کا فیلڈا نہیں تھا کہ ہمیں نیستا ایڈیمز ہم فرض کم یا کہ تو سیاسی ٹرم ماں یا کہ ایشان امون جنجالی بے گئیں ساریا میں جاگے گشتہ بیتا مروچی ہم یہ گپے گشگا بگندے شکرو کسی تفاق بکنا یا کسی مکنا مروچی ہم یہ گپا جانا کہ بلوچی زبان ما بلے ہوتی زبان سرا پار بندے ما کستے ہوتی ظاہر میں پجار میں زبان ہے میں کستے ماشیا ایچ کستے چکو پد نبی گپے گشگا بلے ما گنے کے بلوچی دا روچ مرچی گا اکیڈمک زبان کستے جوڑ نبی تھا یہ گپے تہا کستے ایچ شکنیستے یہ راستے گپے پرچی کے اکیڈمک زبان کجام ٹک میں جوڑ با کہ آئی تا زانشی کستے ڈیٹا اور مواد ہم کستے استی بیتیں گو تما اگر وتی زبانہ بیچاریں تا میں زبانہ علمی حوالہ چے یا لفظان کی حوالہ چے وہ بگندے دیم روی کرتا گدار ہم نوی سے بوتا آزمانہ کم بوتا شاعری ہم بوتا نقد و پولکاری ہم کستے بازی کار کرنے بوتا بلے میں گرا زانشی ردا کستے نبی سے گئے عمل دیما نشتا میں گرا کستے سائنسی موضوعات آنی سرا میں زبانہ نبی سے نبیتا میں گرا فلسفہ سرا نبی سے نبیتا نفسیات سرا نبی سے نبیتا سیاست سرا نبی سے نبیتا یا دیگا بازیں علم و زانش ہستا ان سرا نبی سے نبیتا نبی سک یک کہ وہ نبی سک نبوتا اور دومی نمگا مگندے کہ رجانکاری ہم نبوتا میں گرا زانشی رجان کے چند کتاب ہاں وہ اما مردمہ کے کرتگان اصلا پیلے ہم کیسے نیا مثلا یک مردم ہے ماں مثال دیا وجہ اصغر علی آزگ ہے اصغر علی آزگا کیسے نفسیاتی یک کتابی کیسے ترجمہ کرتا لیکن یہ کتاب آئی ہے کیسے ونتا سما پجاری نام سرا بلوچی اکیڈمی نے مگا چاپ بیتا یہ کتاب آئیے ونتا کتاب آچے انسپائر بیتا آئیے دوست بیتا اور بگندے آئیے دلے تو کا یہ شوق بیتا کہ یار یہ کتابی منی زبان تہا کسے رجینگم بھی بلے بندرا اشن کے وطوہ کستے نفسیات مردم میں نہیں نی نفسیات کے مردم میں نہیں ظاہری نفسیات ترماہم نظر معشومہ چوش کے زانے کے ہر علم و زانش وطی کستے غالبند با وطی کستے اصطلاحات با ایمان لگا پات بیا ہاں کستے کمپیوٹر سائنس اصطلاحات ٹائنے گا بلگا من پات بیا ہاں کستے کیمسٹری اصطلاحات ٹائنے گا بلگا یا من پات بیا ہاں فلسفہ اصطلاح ہم کستے ٹائنے گا بلگا تو چوشیہ بگندے کستے منگو ہمیں علم ہمیں زانشاں کستے انصاب کو نکرانی میں گرا علمی یا زانشی کستے رجان کے دیمروی نکرگے بنیادی اسباب ہمیش بیتگا کہ میں گرا اشانی غالباً سازی نبیتا
نی غالباً سازی کے نویتا نظارے یک رجانکاری چی بکا نی داد صاحب کے استفاد کہتے ارسطوہ رجانک وکا نو ارسطوہ رجانک کنگے وعدہ کے استے آتانا یک زبانی تہا دیما آتگیں زان تو سرپدیاں وتی زبان تہا کے استے آرگا نہیں بلکہ یک وعدہ آرہ دو سہ کار کنک کپگائیں دومی کار آئیے اشنت کہ اما زبان تہا چشکے اردو چے آئیے رجنتا عزیز آمد ہے کستے گفتگے یا دیگا مردمانی کستے شمشر رحمان فاروقی ہے کستے بوتی کا دیما کرتگے رجنتگے بلے گال بندانا ہم کستے وتی زبان تہا بدل بکا نی ای رنگا تو رجانکم بکا گال بند سازی ہم بکا نی گال بند سازی کے وعدے کے یک علمی یک زانشی مردمی کرے گا لگی ہنگا ہوگا دردی پر دوست گپ سمجھا کہتے ہیں بلے منی وڑیں کسے نزانتکارے یا یک انچے مردمی کے اما علما چے اما زانشا چے سرپد نہیں وہ آئیے گال بند سازی رہا ہم کسے کرے گا بے لگی بڑا کار شربے گے بدلا کسے عراب بان یہ ہمیں سبب دیتا کہ میں گرا زانشی رجان کستے رنگا دیم روی نہ کرتا گے دانو یک کاری بود کا آشنت کے نی مرچی باندھا میں گرا الحمدللہ ہر فیلڈا کسے بلوچستان کمپیوٹر سائنسا مستے فلسفیہ ہما نفسیاتا ہما کیمسٹریا ہم بایو کیمسٹریا مستے بوٹریا مستے جگہ فیلڈا نہیں تو کا ہم کسے مردوں مستن تے تا ہما کے بلوچی زانا وتی فیلڈا ہم زانا وتی فیلڈ اصطلاحاتا ہم زانا اما اگا کمو کوشش کنک بلوٹا گڑا بگندے نمگا گام گے زب کنا یا ای کار کے استے چوش کے دگے قوم و راجانی تو کما گندے باقاعدہ ادارہ جاتی کارا پردی کار نہ ہاں میں گرا وہ لفظان کی ٹرم ہم کستے پردہ ٹائم تگا میں گرا وہ انی کا راستے کا پیشن کے درنگتا لفظان کی غالباً ہم سرزمین دروشویہ دیما نیت کے گا ما چند لفظان کی غالباً ٹائم تک گزارا وہ کنے گئے بلے درنگتا میں گرا لفظان کی ٹرم ہم کستے نگیشتنا ما ادا شوامانی تا نشتگے دارگن تو کا نشتگے پٹو پولے غالباً نگیشتگا نگدے کسے غالباً نگیشتگا شعری نگدے نگیشتگا کہ صحیح لفظان کے ہم کسے غالباً نگیشتگا میں گرو درنگے تا وہ درسان چے گیش کے نبی سک بگے وہ لفظان کے تابع گئے بلے ایمانداری کا پیشیں کہ ماں وہ درنگے تا لفظان کی غالباً دارا ہم گیشن نہ کرتا جاندہ میں کستے اندگا زانش و علم وہ ہمیں سووین کے بلوچی زبان نبی سک وہ باز بے گئے ساچشت باز بے گئے دیم روی وہ باز کنے گئے بلے اکیڈمک زبانی کستے نبیگے آئیے بنیادی سببان تو کا ہمیشہ ہیں کہ ماں دننگتا مجموعی راجی صورتا وتی زبان آرا غالباً سازی ردا کستے اسٹرانگ کت نکوتا محکم کت نکوتا مضبوط کت نکوتا جی منتوار وجہ رحیم صاحب کے تو مرچی مارا بگند جوانے کلاس ایدہ ما بعض چیز سرپد ہوتا اور ما امید کرنا کہ میں چاروں کو وجداروں کا ہوں بعض چیز در بورتا سرپد ہوتا منتوار کی شما آتے میں دیوانا انوار واجہ شما ہم کہ شما ہمارا لائق سمجھے تو وتی مجلس سے بار جوڑ کو مہربانی وجہ سلامت بات ہو جا یک بری پادا منت وجہ رحیم مہر صاحب ہے کیا یہ تم بیچاروں کا سرپدی دیتا ہے یک گپی دوری چیزیں چاہے ابید یک گپی واجہ تچکا کلیئر کو کہ میں لفظاں کے تہا بعضیں فیلڈ کے ہمیں ٹیکنیکل حوالے ہے یا کہ ہمیں سائنسی حوالے ہے کنگی بوتے ہیں کہ ضرورت تا اکیڈمیز نکاراں چونکہ زبان تہا بعضیں چیز کے نیس تنگوڑا ایندگا تحر مردمانی ہوا یا کہ افسانہ نگارے واسطہ آزمانک نبی سے واسطہ یا کہ رجانکار واسطہ اے ہاترہ جنجالی گو گئے کہ ہما کار کے بنیادی کنک بوتگاں آن نبوتگاں چونکہ میڈیکل سرکار یا کہ فلسفہ سرکار یا کہ بلوچی لایا نی سرکار ہر یک کی اگاں وتی فیلڈ تہا وتی کارم بکاں گڑمنی خیالہ بعضیں چیز گیشن تو گیوار با اور ہمیں رنگا یک گپی پدا مشر ریپیٹ کرنا ہے ہے کہ بعضیں چیز کی کتابیں نوشتہ کرنا شاعری کرنا یہ زبان خدمت نہیں بلکہ زبان خدمت ہما صورت بود کرت کاں کہ تو زبان بنیادی لوٹاں ہما لوٹاں کیا زبان ارا فارور زندگ کرت کنا یک اسٹینڈرڈ لینگویج یا زبان دنیا ردات کرت کنا ہما زبان بنیادی کاراں